پنجگور تحصیل گوارگو ءِ دمگ فتح علی کہ یک کشت و کشاری علاقہ اے کہ ادا ءِ مخلوق زمینداری کنت و ادا آنی ذریعہ معاش زمینداری انت، بلے گوستگیں طوفانی ہور و ہرگاں گوں ادے ڈگاران آپا برتگ، بلے تنے وہدی چہ سرکار ءِ نیمگا ادے زمیندارانا ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ۔ بازیں مردماں وام شام کرتگ، وتی ڈگار بستگ انت و بازینے ڈگار تنے وقتی پچ انت۔ مخلوق ءِ گوشگ ہمیش انت کہ بایدگیں سرکار گوں ما مدد تعاون بکنت، مارا ریلیف بدنت تاکہ ما وتی زمینداری ءَ دیما ببراں۔ اور گوستگیں کہ سیلاب آتکگ، اے سیلاب ءِ تہا ما زمینداراں باز نقص وارت۔ سجیں مئے چہ گوارگو ءَ چہ سرا بگرے تانکہ سدگا برے دگر زمین ءَ ڈگار ءَ مردمانی ہم برت۔ ما بھی ہمے سیلاب ءِ زدہ شتاں، مئے تقریباً سے چار ڈگار ءَ برت۔ لیکن ما چہ سرکار ءَ امیدوار اتاں کہ ہمرا گھنٹہ دنت و بلڈوزرے ہمرا دنت، چہ آئی نیمگ ءَ ہچی جوڑ نہ بوت۔ اما وتی مدد ءِ تہا وت وتی کار نہ کرت، وتی ڈگار ءَ دو جاگہ برتگ ءَ ایشرا ما وت وتی مدد ءِ تہا وت بست۔ تو واجہ چم و چار شی شمئے دگہ ریلیف آیگ ءَ، زمیندارانی توم آیگ ءَ، گلہ آیگ ءَ، باقی تو توم ءِ دان شمئے، چہ توم ءِ داناں بھی زمینداران ادا اے دشت شہبانز ءِ تہا یک کرے نہ رسیت، چہ یک کرے رسیت، ہاں، بلے اکثریت مردمان نہ رسیت۔ باقی ما چہ سرکار ءَ ہمے امید ءَ داراں کہ ہمرا مدد کنگوں، چہ گھنٹہ ءِ مدد ءَ کنگوں، اور مئے ڈگار کہ بارتیں کم سے کم ایمرجنسی طور ءَ اے مدد ءَ مارا کنگوں۔ گوستگیں سالا سیلاپی بو، مہلوک ءِ زمین، اے زمیندارانی درا زمیناں آپا بو، سیلاب بو۔ باز مردم ءَ وتی انا ہڑیں، باز مردم ءَ تنیگی اینا پچا۔ نوں باید انت کہ حکومت گوں ما مساعدت کن، مارا گھنٹے چیزے بدن، بلڈوزرے، ہمے ملک ءِ تہا بلڈوزر نی، ہم انچو حیران انت کہ بھئی ہمے ڈگارانی کنڈاں پچی بہ بنداں۔ تو باید انت کہ سرکار ءِ، ہمے حکومت ءِ، تو علاقے و ملک ءِ ذمہ دار ءِ۔ الحمدللہ ذمہ دار تو اللہ، لیکن آ بھی یک سببے، اسبابے۔ تو انشاءاللہ آ مارا مساعدت کنگو، ما پدا انشاءاللہ دیما صورت کناں۔ انو مہنگائی ءِ زمانگ ءَ یک آرتی ءِ 8000، 7000 قیمت ءَ، گریب مردمے کجا پجت کن؟ مردمانی گوشگ ہمیش انت کہ دگہ جاگہ زمیندارانا سرکار ریلیف دنت، آیانا ٹریکٹر آسان قسطانی سرا دنت، آیانا استیں توم و کد دنت۔ بایدگ انت کہ پنجگور ءَ ہم سرکار پنجگور ءِ زمیندارانا، خاص کر فتح علی زمیندارانا گوں ما تعاون بکنت، آناں بلڈوزر ءِ گھنٹہ بدنت تاکہ وتی ڈگاراں ببندنت، وتی زمینداری ءَ دیما ببرنت۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔